جيستائين حاڪم کي پنهنجي هٿن سان نه ماريندس، تيستائين منهنجو سينو ڪڏهن به ڪونه ٺرندو گلاب! اسلام عليڪم دوستو ميگا سوپ سيريل پاپ نگر جن جي ايندڙ نئين ايپيسوڊ ۾ ڇا ٿيندو ۽ ڇا ٿيڻ وارو آهي ڇا شير دل جيڪو آهي سو حاڪم کان جيڪو آهي سو پنهنجي چاچي جو پلاند وٺندو ڇا جيڪو آهي سو شير دل هاڻي وڏيري بالاچ خان کي ختم ڪري ڇڏيندو ڇا جيڪو آهي سو وڏيرو بالاچ خان هاڻي ملهار ۽ شير دل وارن کي جلد از جلد جيڪو آهي سو لاڪ اپ ڪرائي ڇڏيندو انهي سڄي تفصيلات ڄاڻڻ کان پهريان جيڪڏهن اوهان اسان جي يوٽيوب چينل تي نوان آهيو ته مهرباني ڪري اسان جي يوٽيوب چينل کي سبسڪرائب ڪري گهنٽي جي بٽڻ تي پريس ڪري نوٽيفڪيشن تي آل ڪري ڇڏيندا جي هر ايندڙ نئين نوٽيفڪيشن سڀ کان پهريان اوهان ٻاهر تائين باوقت پهچي سگهي دوستو هاڻي هلون ٿا پنهنجي مين ڳالهه ٻولهه طرف دوستو مين ڳالهه ٻولهه طرف شروع ڪرڻ کان پهريان جيڪڏهن اوهان مهرباني ڪري مهرباني ڪري اسان جي چينل تي نوان آهيو ته سبسڪرائب ڪندا ڇو جو اوهان جو سبسڪرائب ڪرڻ سان ڪو بيلنس ڪونه ٿو ڪري بهرحال اسان جي ڪافي حوصلا افزائي وڌندي آهي جي توهان کي ٻڌائيندا هلو ته ميگا سوپ سيريل پاپ نگر جن جي ايندڙ نئين ايپيسوڊ ۾ توهان کي ڏسڻ وٽان ملندو شير دل تمام گهڻي غصي ۾ هوندو ڇو جو هن جي چاچي کي ماريو ويو آهي هاڻي توهان کي ڏسڻ وٽان ملندو شير دل تمام گهڻو مست اٺ ٿي ويندو ڇو جو هو ته شير ته پهريان هيو ڇو جو هو جيڪو به ايڪشن کڻندو هو ته هن کي پنهنجو چاچو ويچارو هن کي روڪيندو هو بهرحال هاڻي چاچو به نه رهيو هاڻي هن جي پيرن ۾ جيڪي به زنجير يا لوهه پيل هيا اهي سڀ هاڻي ان کان نڪري ويا آهن اهو هاڻي تمام جيڪو آهي سو فري آهي هر ڪمن کان هوڏا به جيڪو آهي سو توهان کي ڏسڻ وٽان ملندو ته اهو تمام جلد جيڪو آهي سو پنهنجي جيڪو آهي سو چاچي جو به پلاند حاڪم کان ڪندو ۽ حاڪم کي پورو ڪري ڇڏيندو هوڏا ٻئي طرف توهان کي ڏسڻ وٽان ملندو ته ڪمينو وڏيرو بالاچ خان بار بار گهڙي گهڙي جيڪو آهي سو صوبيدار کي گهرائيندو چوندو ته جيڪو آهي سو آخر تون ڪري ڇا رهيو آهين جيڪو آهي سو تون اڃا تائين ۽ اهي همراهه لاڪپ نه ڪري سگهيو آهين نه ئي اهي ماڻهو ماري سگهيو آهين يعني ڪه شير دل ملهار وارن کي تون اڃا تائين جيڪو آهي سو جيل ۾ نه آهين وجهي سگهيو جيڪڏهن منهنجو هڪ منٺار جيڪڏهن هجي ها نه مان ان کي جيڪو آهي سو انهي مون سان بي وفائي جي ڪئي جيڪڏهن اهو مون سان بي وفائي نه ڪري ها نه مان توکي ڏيکاريان ها ته منهنجو هڪ ئي منٺار سڀني کان جيڪو آهي سو ڏاڍو هو ۽ سڀني کي توکي ماري ڏيکاري ها دوستو اسان جو رپورٽ اوهان کي ڪيئن لڳو جيڪڏهن پسند آيو هجي ته مهرباني ڪري اسان جي يوٽيوب چينل کي سبسڪرائب ضرور ڪندا ڏيندا اسان کي اجازت رکندا پنهنجو خيال الله حافظ thanks for the watching Javed Ali Jalalani.